ملیر کی گلیوں میں آج کل ایک ہی شور سنائی دے رہا ہے، فٹ بال۔ فیفا ورلڈ کپ 2026 کا جوش جیسے جیسے بڑھتا جا رہا ہے، ویسے ہی ملیر کے نوجوانوں میں بھی ایک الگ ہی جنون دیکھنے کو مل رہا ہے۔ ہر گلی، ہر محلے میں بچوں سمیت بزرگ اور نوجوانوں کا رش نظر آ رہا ہے۔ کئی دیواروں پر ٹیموں کے جھنڈے لگے ہیں تو کئی کھلاڑیوں کے پوسٹر لگے ہیں۔ فیفا ورلڈ کپ نے پورے علاقے کو ایک چھوٹے اسٹیڈیم میں بدل کر رکھ دیا ہے۔ اور تو تیاری حوالے گوش کہ تو تیاری تقریباً مئے تقریباً ماہ بھئی ما وتی اے میتگا، صدیق میتگا تیاری کنگے۔ او ماشاءاللہ بہترین انداز تیاری بیتا۔ تئی خیالا کہ ورلڈ کپ کینیڈا، میکسیکو یا یو ایس اے میں، یو ایس اے ورلڈ کپ نہ بیگے۔ اے ورلڈ کپ ما انوائرمنٹ داتا کہ ورلڈ کپ جیسا پاکستان صدیق میتگا بیگے کراچی ءَ۔ باز تیاری بیتا، شما یقیناً سجیں ترتا چارتگاں کہ چونیں انوائرمنٹے بیتا اور بہترین انوائرمنٹے بیتا اور پاکستان اے چیزے کنگا چہ مارا، ما اے دنیا ءَ پیداشتا کہ ما استیں ادا امن استیں چی کنے، استیں اسپورٹس یک امن استیں نشانی ہے، تو آ ما ادا بہترین انداز استیں پیداشتا۔ میرا کرکٹ کا نام موسیالا ہے۔ یہاں اپنی ٹیم جرمنی میں آیا ہوں، اسے سپورٹ کرنے کے لیے۔ کو یہ تیاری تو ہماری 2002 سے چلتی ہوئی آ رہی، تو یہ ہماری شوق بھی ہے اور ہمارے جو مطلب فیشن ہے وہ بھی ہے۔ جتنی بھی پینٹنگ نظر آ رہی ہیں یہ ساری ہماری ٹیم کی طرف سے ہیں اور ہم لوگ یہ کرتے رہتے ہیں فیفا کو ویلکم کرنے کے لیے اور خاص طور پر صدیق میتگ ڈگ میں۔ وہ میرے بچپن کا ہی پلیئر کیا تھا، ٹیم تھا، ابھی تک بھی میں اس کو سپورٹ کر رہی ہوں۔ ارجنٹینا میں کون فیوریٹ پلیئر ہے؟ میسی۔ میسی کیوں پسند ہے؟ بس وہ کھیل اچھا دکھاتا ہے، وہ کھیلتا بھی اچھا ہے۔ ما تقریباً فٹبال ءِ حوالہ ایشے کہ ما 1982 ءَ چہ فٹبال ءَ فالو کنگے، لائیو میچ ءَ فالو کنگے۔ مئے کہ تو اچو شوق ہے کہ ہما دور ءَ لائیو میچ ءِ کوئی کنسپٹ ہی نہ بیتا۔ ما مسقط ءِ چینل ءَ چہ وتی لوگانی پلیٹ بلیٹ درو چیزیں اینٹینا جتے، ہما ٹائم ءَ چہ میچ ءَ چارگے۔ باقی تو ادا نی کہ شما گندگے کہ ادا مئے بچکاں چنچو محنت کتا، اے پورٹریٹ جتگاں، فلیگ جتگاں، دیوال ءِ سرا فوٹو بنائینتگاں، چکاں گندگے تو دوسرے نا ماشاءاللہ شرٹ گوریں مختلف وتی پسندیدہ ٹیمانی، بزرگاں بھی بلکہ گوریں بازی نیا۔ ما فٹبال ءِ واسطہ ہی جانا چاہیے کہ مئے یک حسابی تو ہمیشہ مئے پت پیرکی، مئے برات، مئے مستریں درستیں نا فٹبال لیب کتا۔ بلے افسوس ایشی کہ مئے ملک توکا فٹبال ءِ قدر نیست۔ فٹبال چی بلکہ کوئی بھی اسپورٹس ءِ قدر نیست سوائے کرکٹ ءَ چی۔ حالانکہ تو برو پٹ سجیں پاکستان توکا ترا ہرچ اسپورٹس توکا ترا انچیں ٹیلنٹ ملی، انچیں ٹیلنٹ ملی کہ تو آیاں اگر گروم کنے، آیاں تو پالش کنے، تو پاکستان ءِ نام ہی روشن کنا۔ نوجوانوں کا کہنا ہے کہ فٹ بال ایک کھیل نہیں بلکہ ایک جذبہ اور ایک خواب ہے جو انہیں دنیا سے جوڑتا ہے۔ کوئی میسی کا فین ہے تو کوئی رونالڈو کا۔ ملیر میں فٹ بال کا یہ جنون ثابت کرتا ہے کہ ٹیلنٹ بڑے اسٹیڈیمز میں نہیں بلکہ ان گلیوں میں پلتا ہے جہاں خواب بڑے ہوتے ہیں۔ یہی ہے اصل فٹ بال کا اسپرٹ، ملیر کا فخر اور نوجوانوں کا جنون۔ کیمرہ مین مدثر نظر کے ساتھ انم لودھی، وش نیوز، کراچی۔